السلام عليكم ورحمة الله. في هذا الابيزود هذه ان شاء الله غادي نبداو لو شابيتر 1 لا فونكسيون دو كونسوماسيون اي دو ليبارن. كما قلنا في لانترودكسيون ما يمكنناش نهضروا على لا كونسوماسيون وما نهضروش على ليبارن. علاش؟ لان لو ريفوني كيتقسم لا كونسوماسيون و ليبارن. واحد لا بار في الريفوني تتمشي لا كونسوماسيون و لا بار اللي بقات تتمشي ليبارن. داكشي علاش غادي نهضروا على لا كونسوماسيون اي ليبارن. Alors, premièrement, la fonction de consommation. On a dit dans l'introduction que 15 tegulna bi'anna la consommation finale, ماشي intermédiaire dépend du revenu disponible. Achna huwa le revenu disponible. Tout simplement, c'est le revenu brut, les huwa y moins les impôts. Alors, le revenu disponible kaysawi le revenu brut moins les impôts. نبداو بهذا ليكزامبل. لوسكو اون اوغمونت لو ريفوني ديال لي سالاري باغ اكزومبل، لا كونسوماسيون ديالهم غادي ترتفع. هنا ماشي لا دوموند، هنا لا كونسوماسيون. الاولى هنا لا دوموند، دونك سي نورمال انهم غادي يطلعوا لا كونسوماسيون ديالهم. الوغ اذا طلعت هاد لا كونسوماسيون غادي تطلع لا دوموند. الى طلعت لا دوموند لي زونتربريز خاصهم يانفيستيو كثر ويروكريتيو، هادي لا مان دوفر، سو كي اونترين بار لا سويت اون اوغمونتاسيون دو لا برودكسيون اون كرواسونس اي بلان امبلوا اللي هو لوبجيكتيف. بون، هنا تيبان لنا كو لا كونسوماسيون اي لا فاريابل كلي كي بيرمي دوغمونتي لا دوموند اي داسيوري لا كرواسونس اي لو بلان امبلوا. تيبان اوسي كو لا كونسوماسيون il dépend du revenu. Autre chose, c'est que l'augmentation de revenu, tatatina, une augmentation de la consommation. Ça veut dire que la corrélation entre yd, le revenu disponible, et la consommation est une corrélation positive. Et peut-être que la corrélation elle est positive, il y a quand le revenu ou la consommation, ou les deux variables, quelles que soient les variables, varient au même sens. L'augmentation de la première variable entraîne une augmentation de la deuxième. Ou là, une diminution de la première variable entraîne une diminution de la deuxième variable. C'est-à-dire, ils variaient, les deux variables variaient au même sens. Et là, quand l'augmentation de la première variable entraîne une diminution de la deuxième variable, ou l'axe, on va dire que la corrélation binatome, il est négative. Bon. دابا عرفنا كو لا كونسوماسيون إل ديبون دو روفوني ديسبونيبل. اوكي، 15 إل ديستانك 3 كا، تلاتة د لي كا في هاد لا ديبوندونس أونتخ لو روفوني ديسبونيبل إي لا كونسوماسيون. لو بخومي كا تيقولنا 15 كو كغون سي اللي هي لا كونسوماسيون كتساوي بوتي سي أن كوفيسيون، بوتي سي غادي نشوفو شنو كيعني من بعد، فوا إيكغيك دي، سيتادير واحد دالة اللي هي خطية، إن فونكسيون اللي هي لينيير. لا كوريلاسيون بيان سور تيبان من هنا كو لا كوريلاسيون إي بوزيتيف، ملي تن أوغمونتيو لو روفوني، لا كونسوماسيون أوغمونت. لو دوزيام كا، زادت عندنا إن أوتخ كاركتيريستيك اللي هي سي زيرو، غادي نشوفو شنو كتعني من بعد. Alors, c'est la même chose ici, la corrélation est positive entre yd et c, et la fonction de consommation s'écrit comme suit. Grand C, la consommation, c'est grand C0, la consommation incompressible, plus petit c, yd. Petit c, le troisième cas,
La corrélation est positive, mais ici, la fonction ben bayenage. Tegou n'a rien que grand C et les fonctions de YD. Hellegna, C katsawi F de YD. Et les fonctions de YD, mais la fonction qui fait chdeira, Allahu a'lam, ma arfnach. La seule information, l'étant arfou fahad le troisième cas, c'est que le mounhana diela, la courbe, elle est concave. Mouqa'ar. Il est concave. Ou à l'information, à dire, à t'saïdna bzaf, parce qu'on a deux les caractéristiques diela, à le troisième cas. C'est bon. Donc, غادي نشوفوا لي كاركتيريستيك دو شاك كا مي ابري غادي نخدموا غير بلو دوزيام كا انا لو دوزيام كا هو لو بلوز يوتيليزي لو برومي كا لو برومي كا لا ريبريزونطاسيون غرافيك ديجا شفناها الو غادي نخرجوا واحد دو كاركتيريستيك لا بروميير كاركتيريستيك سي لا سكون ابيل لا بروبونسيون مويان ا كونسومي PMC en majuscule. Est-ce qu'il y a de la propension moyenne à consommer? C'est la part du revenu disponible destinée à la consommation. On a fait que le revenu fait de la part de la consommation ou de la part de l'épargne. C'est la part de la consommation qui la propension moyenne à consommer. Est-ce que ça oui? كتساوي لا كونسوماسيون على سور ايغريك دي على لو ريفوني ديسپونيبل الى عوضنا في هذه الحاله لا فونكسيون دو كونسوماسيون بالقيمه ديالها اللي هي بيتي سي ايغريك دي واختزلنا هنا بايغريك دي غادي نحصلوا على بيتي سي سي بون لا دوزيام كاركتيريستيك لا بروبونسيون مارجينال ا كونسومي PMC en minuscule. Est-ce qu'il y a de la propension marginale à consommer? C'est la part de l'accroissement du revenu disponible destiné à la consommation. C'est de l'accroissement. Il y a un salarié, maintenant, quand il travaille à 10,000 dirhams, ou zadouli 1,000 dirhams, mais il y a 1,000 dirhams, il y a consommé de la part. Ou a dit que la part est la propension marginale à consommer. C'est-à-dire que ce n'est pas la part du revenu disponible total d'IL, mais rire a dit que l'accroissement. Donc, chez les Z, c'est un chauffeur, la part qui est destinée à la consommation, c'est un cadre de Z. L'ikatsawi, delta C, il y a la variation d'IL la consommation, quand. كانت عنده 10,000 درهم مثلا في الصالير ولات عنده 10,100 دونك 10,100 موان 10,000 درهم راه هي دلتا سي غادي نشوفوا لي زيكزومبل من بعد دلتا ايغريك سي لا ميم شوز اللي كتساوي تقريبا دي دو سي على دي دو ايغريك دي اشنا هي دي دو سي على دي دو ايغريك دي سي ريان كو لا ديريفي بروميير اف بريم دو اكس اللي شفتو في لا ماتيماتيك يعني الاشتقاق ديال هذه علاش دلتا سي على دلتا ايغريك دي تتساوي دي دو سي على دي دو ايغريك دي اشنا هي المشتقه اصلا الاشتقاق اللي كتقراو في لا ماتيماتيك المشتقه اف بريم اشنو كتعني سي لا ديرنيير يونيتي دو لا شوز يعني بحال هاد دي دو سي على دي دو ايغريك دي تنصغروهم تنزيدو تنصغروهم تنوصلوا لادنى قيمه ممكنه راه هي دي دو سي ملي تنصغرو هادي راه تنصغرو معاها دلتا دو ايغريك دي باش نكارديو لو ميم رابور باش نكارديو لا ميم فالور ديال لو رابور اللي كتساوي كيما قلنا من قبل سي بريم المشتقه سي بريم اللي هي بوتي سي ايغريك دي بريم دونك هذا قلنا سي تان كونفيسيون سي تادير عدد فوا واحد المجهول بحال بغينا نديرو الاشتقاق ديال دو اكس دو اكس الاشتقاق ديالها هي دو سي ايغريك دي بريم الاشتقاق ديالها هي سي بوتي سي الو النتيجه ديال هاد لو بروميير كا سي كو
La propension moyenne à consommer, كتساوي la propension marginale à consommer, كتساوي petit c. Alors, dorénavant, petit c, c'est la propension marginale, la propension marginale à consommer. 15, تقولنا que la propension marginale à consommer, petit c, il est comprise entre 0 et 1, ce qu'on appelle la loi psychologique fondamentale. Zidon Shurhad, la loi psychologique fondamentale. Gna que petit c, la propension marginale à consommer, katsawi delta c, elle a delta égalité. Alors, il a quand la variation d'y le revenu, d'akshilit z, elle est destinée totalement à la consommation. شحال غادي تساوي هاد لا بروبونسيون مارجينال لا كونسومي غتساوي لنا واحد يعني هاد لا فارياسيون ديال ايكغيك دي داكشي اللي تزاد كونسوميناه كامل بمعنى اخر ديلتا سي في هاد الحاله غادي تساوي لنا ديلتا ايكغيك دي الا كانوا كيتساواو الرابور بيناتهم كيساوي واحد في الحاله الاولى. دابا اون سيبوز الحاله العكسيه كو هاديك هذاك القدر اللي تزاد دلتا اي كاي دي اللي تزاد في الصالير كله ديناه لي بان يعني ما كونسومينا فيه والو. بمعنى اخر دلتا سي كتساوي صفر. لا فارياسيون ديال اي كاي دي كلها مشات لي بان يعني دلتا سي شحال كتساوي كتساوي صفر. صفر على دلتا اي كاي دي كيساوي صفر يعني لا فالور ماكس اي لا فالور مين دو لا بروبونسيون مارجينال ا كونسومي 100, 0 et 1. C'est ça ce qu'on appelle ou ce qu'appelle 15 la loi psychologique fondamentale. Bon, le deuxième cas. Le deuxième cas, radit z, qui m'a dit le قبل, une autre caractéristique. Radit nbdaou biha, li hiya la consommation incompressible. C0. C0 désigne la consommation incompressible. Déménage. C'est-à-dire ce qu'ils consomment même lorsque leur revenu est nul. S'appelle aussi la consommation autonome. C'est la consommation incompressible ou la consommation autonome ou la composante autonome. Il a quand même dit la composante autonome, a dit la composante induite. La consommation incompressible, d'abord incompressible en français, je connais. C'est-à-dire quelque chose li ma nqadrouch nqsouha, quelque chose que ne peut pas déduire, ma nqadrouch nqsouha. Hadi ma'nit incompressible. Had la consommation incompressible, c'est-à-dire que le consommateur il consomme wahed C0, la consommation C0, même que le revenu est 0. Et là, on a un égal de le revenu qui est 0. La consommation, c'est la consommation incompressible. Yani même que le revenu a consommé C0. Fin que j'ai de la consommation, la fonction d'épargne. Elle dit la première caractéristique, la consommation incompressible. La deuxième caractéristique, la propension moyenne à consommer. Principal, le cas, le deuxième cas, la propension moyenne à consommer, katsawi dima cela égale d, dima katriyirsh, katsawi anaoud aussi bel qima diela, selon le deuxième cas. Katsawi c, katsawi c0 plus petit c y d. Petit c, c'est la propension marginale à consommer. Elle a y d. Bon. هنا عندنا y دي في المقام نقدروا نجزئوه هنا غير هادي ما كايناش غير عاودناها. دونك هادي اش غتساوي غتساوي سي زيرو على y دي زائد بوتي سي y دي على y دي. نقدروا نختزلوا هنا ب y دي غتبقى لنا بوتي سي هي هادي بلس سي زيرو على y دي. بون من هادي غادي نستنتجو كو لا بروبونسيون موين ا كونسومي هاد المره ما كتساويش ماشي كونستانت
كيما في لو بروميي كا ماشي كونستانت، ما كتساويش واحد لا كونستانت بوتي سي، مي غادي نستنتجو كو لا بروبونسيون موان ا كونسومي اي ديكرواسانت، اي ديكرواسانت لورسك لو روفون ديسبونيبل اوغمونت. لا بي ام سي اي ديكرواسانت لورسك لو روفوني ديسبونيبل اوغمونت. غادي تبان لكم هنا هادي سي اون كونستانت، هادي سي اون كونستانت. الوغ الى اوغمونتينا اي غريك دي اش كيوقع لهذا؟ تينقص، وبالتالي هذا كامل تينقص اللي هو لا بروبونسيون مويان ا كونسومي. دونك لورسك اون اوغمونت لو روفوني ديسبونيبل لا بروبونسيون مويان ا كونسومي اي ديكروسانت. La troisième caractéristique, la propension marginale à consommer. PMC en minuscule. PMC, c'est delta E, C, delta E, T, c'est la formule de base, mais c'est très bien. Les c'est aussi D de C, D de E, D, je fais un LH. Les c'est C prime. Les c'est N, radin aud aussi, le prime à selon le deuxième cas. Les c'est C0 plus petit C, D prime. هذا عدد كونستانت، هذه كونستانت، دونك الاشتقاق ديال هذه دو اكس بلس 4 باغ اكزومبل اش كيساوي؟ كيساوي جوج. دونك هنا الاشتقاق ديال هذه كتساوي بوتي سي، لا بروبونسيون مارجينال ا كونسومي، ما تغيراتش. بي ام سي كتساوي سي. دونك ريزولتا ديال دوزيام كا، لا بروبونسيون مويان ا كونسومي ديكروسانت لوسكو لو روفوني اوغمونت. Et la proportion marginale à consommer, katsawi, petit c. Le troisième cas. Le troisième cas. La proportion moyenne à consommer, PMC, elle a un ishkal. C'est que le troisième cas, la fonction, la seule information qui m'a donné avant l'ENA, c'est que la courbe elle est concave. Elle est concave. On va utiliser la proportion marginale à consommer. Mais pour la proportion moyenne à consommer, on va utiliser ce qu'on appelle la première bisectrice. On va utiliser maintenant. La première bisectrice, qu'est-ce que c'est la première bisectrice? C'est rien que la droite grand C katsawi y d. Le point d'intersection bien had la première bisectrice ma la courbe de la fonction de consommation ta y a la valeur de grand C fi A kisawi y d. C'est bon. Bon, hna grand C kisawi y d fad le point. Ça veut dire grand C la y d. Chhal gaysawi? Gaysawi 1. Grand C à Y d'achna hiya, hiya la proportion moyenne à consommer. Donc, had l'hala, hadi, hiya hadi. PMC katsawi wahed, alash l'anna grand C kaysawi Y d. Bon. Qabel had l'hala hadi, c'est-à-dire ici, grand C, il est supérieur à Y d. Alash, maintenant, khadit juge à naf le revenu. درت ليها الاسقاط على لا كونسوماسيون، غنلقى واحد القيمة اللي كبر من جوج، هانتوما شفتو هنا كبر من جوج، سيتادير كو في هاد قبل من هاد لو بوان هذا، يعني هنا، كغون سي إلي سوبيريور أ إكغيك دي، هاد الحالة هادي، كغون سي سوبيريور أ إكغيك دي، سيتادير كغون سي على إكغيك دي، غيكون كبر من واحد، أوترومون دي، بي إم سي كبر من واحد. الحالة الأخرى يعني بعد سي كيساوي إيكغي دي، يعني هنا غيكون العكس، غيكون العكس، سيتادير إيكغي دي غيكون كبر من سي، يعني سي على إيكغي دي غيكون أصغر من واحد، يعني بي إم سي غتكون صغر من واحد. بون، أش كتلاحظو هنا؟ كانت إيكغي دي صغر من سي، شوية ولات كتساوي سي، شوية ولات كبر من سي، يعني هنا إيكغي دي كتزاد. ولكن لا بروبونسيون مويان ا كونسوم اش كيوقع عليها؟ كانت كبر من واحد، شويه ولات كتساوي واحد، شويه ولات اصغر من واحد، يعني كيتزاد اي دي وكتنقص بي ام سي. النتيجه دونك شنو هي؟ بي ام سي لا بروبونسيون مويان ا كونسوم اي ديكروسونت لورسكو لو روفوني ديسبونيبل اوغمونت. هادي
pour la PMC, la propension marginale à consommer, PMC en minuscule. كتساوي دلتا سي على دلتا إيكغيك ديل كتساوي دي دو سي على دي دو إيكغيك ديل كتساوي سي بريم، هادي ما كتغيرش. بون، هنا غادي نحتاجو هاديك لانفورماسيون اللي قلت لكم ديال الكونكاف. في لا ماتيماتيك امتى كنقولو كو لا كورب إلي كونكاف؟ إلا كانت إف دو بريم دو إكس أصغر من صفر. سي بون، امتى كنقولو كو la fonction f il est décroissante. Il a quand f prime de x à s'arrêter. Tafrin ma'a. Hna عندنا هنا la courbe il est concave. Ça veut dire quoi? Ça veut dire que c de prime, اشتقاق ديال la fonction de consommation المشتقة الثانية à s'arrêter. مزيان. ردوا معايا البال مزيان. هنا عندنا قلنا كو اف بريم دو اكس، ردوا معايا البال مزيان. هنا قلنا كو الا كانت اف بريم دو اكس اصغر قطعا من صفر، تنستنتجو ان اف دو اكس اي ديكروسونت، يعني الداله الاصليه ديالها اللي ديكروسونت. If 2 prime de x أصغر قطعا من صفر، ça veut dire que الدالة الأصلية ديالها إلي ديكروسونت. هنا عندنا سي 2 prime de x، سي 2 prime أصغر قطعا من صفر، c'est-à-dire que الدالة الأصلية ديالها إلي ديكروسونت. شنو هي الدالة الأصلية ديال سي 2 prime؟ هي سي بريم. شنو هي سي بريم المشتقة الأولى؟ كما قلنا هي دي دو سي على دي دو اي دي، اللي هي لا بروبونسيون مارجينال ا كونسومي. سي بور سيت ريزون اون دي كو لا بروبونسيون مارجينال ا كونسومي اي ديكروسونت. لا كاتريام كاركتيريستيك بالنسبه لليكا كاملين، هادي درتها بوحدها، هادي كاينه في ليكا كاملين. L'élasticité de consommation par rapport au revenu disponible. Tarramzou lihab epsilon c slash y d. Consommation par rapport au revenu disponible. Alors, achna yad l'élasticité. Elle mesure quoi? L'élasticité mesure le taux de variation de la consommation lorsque le revenu disponible augmente de 1%. Ça veut dire quoi? Ça veut dire que il a خرجت مثلا هنا 0.5 في الحساب، اش كيعني؟ كيعني كو الا اوغمونتينا YD لو ريفوني ديسپونيبل ب 1%، لا كونسوماسيون تات اوغمونتا ب 0.5%. هذه هي لانتربريتاسيون ديال الاليستيسيتي. غادي نشوفوا ليكزامبل جوست ابري. دونك اش كتساوي الاليستيسيتي دو لا كونسوماسيون بارابور او ريفوني ديسپونيبل؟ كتساوي دلتا سي على دلتا على سي على دلتا اي دي على اي دي، اللي كتساوي دلتا سي، غادي نضربو في المقلوب ديال هادي، غادي تولي دلتا سي على دلتا اي دي فوا اي دي على سي. هاد اي دي على سي راه هي واحد على على سي على اي دي، متفقين معايا؟ يعني واحد على اش؟ واحد على لا بروبونسيون مويان كونسومي. وهذا شنو هي؟ هذه لا بروبونسيون مارجينال كونسومي، يعني هذه لا بروبونسيون مارجينال كونسومي مضروبه في واحد على لا بروبونسيون مويان كونسومي كتساوي بروبونسيون مارجينال كونسومي على بروبونسيون مويان كونسومي. عندنا جوج د الحالات. إلا كانت إبسيلون، إلا لقينا إبسيلون هاد الإلاستيسيتي كبر من واحد، أون باغل دي بيان سوبيريور. شنو هما هاد لي بيان سوبيريور؟ إكزومبل لو طوموبيل إكسيتيرا. إلا لقينا إبسيلون أصغر قطعا من واحد، أون باغل دي بيان انفيريور. نحلو شوية هاد القضية. مثلا هاد الحالة لقينا مثلا ايبسيلون ليلاستيسيتي كتساوي جوج، هي اكبر من واحد، قال لك اون بارل دي بيان سوبيريور. سافو دير كو الا اوغمونتا
le revenu disponible بواحد pour cent, la consommation d'yali pour les biens supérieurs augmente 2%. هادي راه كتبان في الواقع. مثلا انت بيكي على شي طوموبيله بغيتي تشريها ولكن الفلوس ما كاملينش عندك، هي تدخل لك مثلا واحد مليون ولا جوج المليون، تتولي تضحي بداك الشيء اللي ديجا عندك، تخرجوا تزيدوا على هذيك سميتو باش تشري طوموبيله. alors que في لي بيان انفيريور مثلا الخبز داكشي اللي كنستعملو ابيتيولمون في الدار، العكس لقينا مثلا هنا 0.5. ça veut dire quoi? ça veut dire que lorsqu'on augmente le revenu disponible 1%, la consommation ديال هاد لي بيان انفيريور augmente seulement à 0.5%. bon نشوفو ان اكزومبل. supposons que YD, le revenu, 2017, le revenu disponible est égal à 2000 dirhams et la consommation est égale à 1600 dirhams. En 2018, YD qui est 2500 dirhams et la C qui est 1900 dirhams. Rien à l'heure, la propension moyenne à consommer. 2018 كتساوي C على Y D اللي كتساوي بيان سور 1900 على 2500 اللي كتساوي الا حسبناها 0.76 كتساوي 76%. انتربريتاسيون شنو كتعني؟ شنو كتعني هاد 76%؟ سي لا بار دو ريفوني ديسپونيبل. C'est la part du revenu disponible destinée à la consommation. Le revenu disponible d'yali, chhal fi 2500 dirham. La part de la consommation fait 2500 dirham, ra hiya 76%, li hiya 1900 dirham. C'est très simple. La proportion marginale à consommer. Katsawi la variation de la consommation, elle a la variation de le revenu disponible. Li katsawi. La variation qui fait qu'on a un chauffeur l'année actuelle moins l'année précédente. Il y a 1900 moins 1700. Et là, 2500 moins 2000. 4 c'est facile à ce temps. Il y a 60%. Je ne sais pas si c'est 60%. C'est la part de l'accroissement ou de la variation ou de l'augmentation du revenu destiné à la consommation. شحال تزاد لو روفوني شحال تزاد فيه 2500 ناقص 2000 هي 500 درهم هي اللي تزادت. لا بار اللي مشات لا كونسوماسيون من هاد 500 راه هي 60% اللي هي 300. 1900 ناقص 1600 300 درهم من اصل 500 درهم مشات لا كونسوماسيون، داكشي الاخر مشى لي بارن. غادي نشوفوا هذا الشيء في لا فونكسيون دي بار. ليلاستيسيتي دو لا كونسوماسيون بارابور او ريفوني ديسپونيبل كتساوي كما قلنا بي ام سي على بي ام سي اون ماجوسكول كتساوي 0.6 على 0.76 كتساوي 0.79. اشنو كتعني هاد 0.79؟ lorsqu'on augmente le revenu disponible بواحد في المية ب 1%, la consommation augmente de 0.79%. ملي تنزيدو le revenu disponible بواحد في المية la consommation كتزاد ب 0.79%. De quel bien s'agit-il? Les biens inférieurs. Et l'élasticité est inférieure à 1. Bon. Monsieur, la fonction d'épargne. La fonction d'épargne qui m'a dit non. D'épargne plus la consommation qui est le revenu disponible. Alors, on va faire la formule. On va faire la fonction d'épargne. Alors, l'épargne qui est le cas, qui est Y moins C. كي يساوي Y دي موان سي. سي شحال كتساوي؟ لا فورمول ديالها سي زيرو بليس بوتي سي إيكغيك دي. كيما قلنا لكم غنبقاو نخدمو غير بلو دوزيام كا حيت هو لو بليز يوتيليزي.
الوغ غادي نشرو هنا غتولي إيكغيك دي موان سي زيرو موان بوتي سي إيكغيك دي، غادي نعملو بإيكغيك دي تبقى ليا موان سي بلوس، غادي نعملو هنا بإيكغيك دي، إيكغيك دي عامل أن موان سي اس كتساوي فينالمون موان سي زيرو بلوس هاد أن موان سي كتساوي بوتي اس. أن موان لا بروبونسيون مارجينال لا كونسومي كتساوي بوتي اس اللي هي لا بروبونسيون مارجينال ا ايبارني. بون موان سي زيرو، طرحنا واحد السؤال من قبل قلنا ملي ما تيكونش عندك لو روفوني تتكونسومي واحد لا كونسوماسيون اللي كتسمى لا كونسوماسيون اوتونوم ولا لا كونسوماسيون انكومبريسيبل. منين جاتنا هذيك لا كونسوماسيون كومبريسيبل؟ جاتنا من هنا موان سي زيرو. اون بار دو ديزيبارن، يعني داكشي اللي كنا كان ايبارنيوه هو اللي تنكونسوميو ليه. بون ندوزو لا ريبريزونطاسيون غرافيك. هنا غادي تزاد عندنا اس، عندنا في المحور الاراتيب لاكس دي زوردوني فيها لا كونسوماسيون اي ليبارن، اي محور الافاصيل لاكس دي زابسيس عندنا ايكغيك دي. لا فونكسيون دو كونسوماسيون لو دوزيام كان ديجا شفناه تيبدا من سي زيرو لا كونسوماسيون كومبريسيبل، هذا لا كورب ديال لا فونكسيون دو كونسوماسيون. غادي نزيدو واحد موان سي زيرو هنا نفس المسافة سي زيرو موان سي زيرو. دونك إلا بغينا نرسمو لا فونكسيون دي بارن غادي خصنا دو بوان، لو بروميي بوان هو هذا موان سي زيرو، لو دوزيام بوان سي سكون أبل لو روفوني دو سوي دي بارن ولا لو سوي دو ريبتور. شنو هو لو سوي دو ريبتور؟ تبعو معايا مزيان. دونك اول حاجه كنديرها اون تراس لا بروميير بيسيكتريس كيما درنا من قبل. دونك لا بروميير بيسيكتريس هي هادي، بروميير بيسيكتريس قلنا شنو هي لا دروات ديال سي كتساوي ايكغيك دي. الوغ لو بوان دانتيرسيكسيون بين هاد لا بروميير بيسيكتريس مع لا فونكسيون دو كونسوماسيون هي اللي كتعطينا لو روفوني دو سوي دو ريبتور ايكغيك اس ار، لو روفوني دو سوي دو ريبتور ولا لو سوي دي بارن. اشنو هو هاد لو روفوني دو سوي دي بارن اولا لو سوي دو ريبتور؟ تو سامبلومون سي لو روفوني ملي تيكون عندنا لي بارن ايتيغال ا زيرو. بون دونك هادي سي لا دوزيام لو دوزيام بوان باش يمكننا نتراسيو هاد لا دغوات كي ريبريزونت لا فونكسيون دو ليبارن. دونك هادشي اللي بزرق هو لا فونكسيون دو ليبارن اللي كتساوي موان سي زيرو بلوس بوتي اس ايكغيك دي. بوتي اس كيما قلنا هي لا بروبونسيون مارجينال ا ايبارني. بون ندوزو لي كاركتيريستيك، لا بروبونسيون موان ا ايبارني، لا بروبونسيون ا موان ا ايبارني كتساوي ليبارن على ايكغيك دي غران اس. هنا غران اس ماشي بوتي اس، غران اس على ايكغيك دي اللي كيساوي غران اس شحال كيساوي؟ عندنا ايكغيك دي كيساوي غران سي بلوس اس، دونك غران سي كيساوي ايكغيك دي موان سي هي هادي على ايكغيك دي. ايكغيك دي على ايكغيك دي كيساوي واحد، موان سي على ايكغيك دي، موان سي على ايكغيك دي، سي على ايكغيك دي شنو هي؟ La propension moyenne à consommer. Donc finalement, la propension marginale, la propension moyenne à consommer, qui est 1 moins la propension marginale à consommer. La deuxième caractéristique, la propension marginale à épargner. PMS en minuscule. Bien, la propension moyenne à épargner, c'est la part, tout simplement, c'est la part du revenu disponible destinée à l'épargne. Moyenne à consommer destinée à la consommation. Moyen à épargner destinée, la part destinée à l'épargne. La propension marginale à épargner, PMS, c'est la part de l'accroissement du revenu disponible destiné à l'épargne. Il a fait la consommation à l'épargne.
ما فيش مشكل. دونك بي ام اس كيساوي لا فارياسيون دو ليبارني على لا فارياسيون دو ايغاليتي دي اللي كيساوي دلتا ايغريك دي موان دلتا سي على دلتا ايغريك دي. دلتا ايغريك دي على دلتا ايغريك دي كيساوي واحد موان هادي دلتا سي على دلتا ايغريك دي هي هادي. دلتا سي على دلتا ايغريك دي شناهي؟ سي ريان كو لا بروبونسيون مارجينال ا كونسومي. غنعوضوها بالقيمة ديالها. دونك فينالمون بي ام اس اون مينوسكول كيساوي ان موان بي ام سي اون مينوسكول. اكزومبل En 2017, toujours, le revenu disponible qui est 200 dirhams, l'épargne qui est 400 dirhams. 2018, le revenu disponible est 500 dirhams, l'épargne 600 dirhams. La propension moyenne à épargner qui est S, la égalité qui est 600, elle est 2500. Elle a dit pour 2018, qui est facile à la bâche, qui est 24% si la part de revenus disponibles destinés à l'épargne. PMS, qui delta S, là, delta Y, qui est delta S, la variation de l'épargne, c'est-à-dire, stimia, naqis, 400. La variation de Y, D, alfain, khonsmia, naqis, alfain. Et qui est 40%. 40%, ça veut dire quoi? C'est la part de l'accroissement, de l'augmentation, de la variation de revenus disponibles destinés à l'épargne. دونك في ليبيزود 3 ان شاء الله غادي نشوفوا ان اكزيرسيس اللي كيجمع هذا الشيء اللي شفنا كامله في هذا ليبيزود هادي. وما تنساوش سي تري امبورطون قبل ما تفرج في ليبيزود 3 اي لي تري امبورطون انك دير هذا لو تيست اللي غتلقى سو هذا لا فيديو ان تيست كونيسونس اللي كيجمع كاع هاد المفاهيم اللي شفنا في هذا ليبيزود هادي. دونك نتلاقاو في ليبيزود 3 ان شاء الله. السلام عليكم ورحمه الله.